جݙاں کوئی وی بھرا دی لاش تے بھیݨ ہووے یا پیو دی لاش تے پتر ہووے تاں کتنیاں اوکوں منتاں کر کے لوگ اٹھیندے۔ ایویں کو مولا دے پاک ممبر دی قسم ہے، اے حرامی آہدے ودن اٹھو۔ اشارے توں وݙی تاں ٻئی زبان ہی کونی جیڑھی میں تہاکوں سمجھاواں۔ بس میں ایویں عرض پیا کراں، میݙو ݙیکھیں ٻچڑا، اوکھا لفظ ہے۔ جیڑھے بندے روندے پئے ہو، میکوں اللہ دے ناں تے جواب ݙیو۔ اے جݙاں اٹھا ہے پورا قافلہ، میں قافلے دی ڳل پیا کرینداں، اوں ویلے حالت کیڑھی ہئی؟ میکوں ممبر دی قسم ہے، جیڑھے بندے ویݨ کر کے رووݨ دے عادی ہو، جݙاں اے قافلہ اٹھا ہے، انہاں دی کنڈ ایویں ہئی جیویں ݙاہویں دی دیگر کوں زنجیر دے ماتمیاں دی۔ میکوں مولا دی قسم ہے، جݙاں کوئی زنجیر چلا کے گھر اچ آوے، بھیݨیں زخم دھوندیاں ہن۔ ہݨ میکوں جواب ݙیو، اللہ دی کائنات وچ پورا قافلہ جیندے ہتھ پابند ہن۔ غیرت آلیو، میݙے امام آؤ، قرنِ عالیہ بی بی بھرا دی لاش توں روندی ٹری ہے۔ ہکل مار کے آہدی ہے، حسین، بھیݨ دا سلام۔ بی بی آہدی ہے، میکوں رووݨ نہیں ݙیندے، میں ٹری ویندی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے روندے پئے ہو، او ماتمی عزادارو، میں ݙٹھے اپݨے بکھر دے وچ ہک بندہ فوت ہوئے، اوندا جنازہ پڑھیج ڳیا۔ جنازے پڑھݨ توں بعد او جنازہ کم از کم 12، 14 گھنٹے پیا رہے۔ میں آکھے، وجہ کیا ہے؟ انہاں آکھے، شاہ جی، مجبوری ہے، ایندا پتر غیر ملک رہندا ہے، جب تک او واپس نہ آسی، اوں آکھے، میݙے بابے کوں دفن نہیں کرݨا۔ اللہ دی کائنات اچ نگاہ مار، جتھاں وی پتر ہووے، بابے دے جنازے تے ویندا ہے۔ اللہ دی کائنات اچ پہلا پتر اے ناں جیندا سجاد اے، طوق ٻیڑیاں کڑیاں پا کے ٹردا ودا اے۔ رو رو کے میݙا امام ودا آہدا اے، میݙے ہتھ پابند ہن رسیاں وچ، تہاݙیاں لاشاں چا وی نہیں سڳدا۔ او میکوں شام غریباں لٹ پئے ڳئی، تہاکوں کفن پوا وی نہیں سڳدا، تہاکوں چھوڑ کے ٹری آ۔ جی، جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، ماتمی عزادارو، اتھے ہی مکیندا پیاں۔ جیڑھا بندہ اڄاں تک نہیں رنا، رنیاں تاں ساریاں بیبیاں ہن۔ جیڑھا بندہ اڄاں نہیں رنا، جھولی ودھاوے۔ ایں قافلے دے وچ ہک بی بی ہے جیندی عمر 4 سال ہے۔ اچانک نگاہ پئی ہے علماں والے دی لاش۔ علماں والے معصومہ کوں آندا ݙٹھا ہے، علماں والے منہ چھپائے۔ کروٹ بدلی ہے، رو کے آہدی ہے، چاچا شرما نہیں۔ آواز آندی ہے، چاچا میکوں پتہ ہے، چاچا توں پاݨی نہیں گھن آیا، میکوں پتہ ہے تیݙی مجبوری آئی۔ آواز آندی ہے، چاچا جیڑھی ڳل میں تیکوں ݙساوݨ آئی ہاں۔ علماں والے دے کپے ڳل اچ آواز ہے، ݙسا کیڑھی ڳل؟ او ماتمی عزادارو، اوں ویلے میݙی سیݨ رڄ رنی ہے تے رو کے آہدی ہے، چاچا، ساݙے خیماں کوں آݨ کے جالیاں نے، ساکوں گھر وچ آݨ کے ماریاں نے۔ میں آہدی رہی ہاں، آ چاچا۔ ألا لعنة الله۔